بلوچستان ءِ دمگ تربت ءَ بی آر سی کالج ءَ زالبولانی درگت ءَ دو روچی ایکسپو برجم دارگ بوگ ءَ انت۔ اے ایکسپو زالبولانی دیمروئی ءِ پارلیمانی سیکرٹری ماہ جبین شیران ءَ گوستگیں روچ ءَ بنگیجی کت۔ اے ساعت ءَ آئی جی ایف سی ساؤتھ بلوچستان، کمشنر مکران، ڈپٹی کمشنر ءُ دگہ سرکاری افسر ہم آئی ءِ ہمراہ اتنت۔ آئی ءَ جتا جتائیں اسٹالانی تر ءُ تاب کت ءُ جست ءُ پرس کت، پدا یک مراگشے ہم برجم دارگ بوت۔ ادا 100 ءَ چہ برز جتا جتائیں اسٹال لگوک انت ءُ کیچ ءَ چہ ڈن ءِ مردم ہم اتکگ انت، ادا کاروبار کنگ ءَ انت، وتی اسٹال جتگ انت۔ بیا ادے مردماناں جست کنیں کہ ایکسپو ءِ بابت ءَ آیانی ہیال ءُ لیکہ چی انت۔ ما گپ ءَ بجیں، ایکسپو ما یک زالبولانی بارہ ءَ نا، زالبول کاہاں ادا چاراں، زالبول ما زاناں مئے نیمگ ءَ زیات در نیاں لوگاں چی۔ آہانی واسطہ یک سکی شریں، مطلب یک ہمچینی در کتا دیما آورتا زالبولانی واسطہ میڈم ءَ کہ مطلب ما آ لوگاں چی در نیاں، یک موقع ہی رسی ادا آگے انجوائے کنگا زیادہ تر، اور اسکولز آناں بھی زیادہ موقع داتا، آنی پروموشن ہے اسکولز آنی۔ ما مکران گرامر اسکول ءَ چی آں، ما اتکگاں وتی اسٹال جتا، مئے بیسیکلی فوڈ اسٹال ہے اور ما پروموشنل ویڈیوز بھی انشاءاللہ چلائیناں تاکہ مئے اسکول ءَ جو ہرچی ایکٹیویٹیز بوتگاں آہاں بھی دیما پروموٹ بکناں کہ ما چے چے ایکٹیویٹیز کناں، وتی اسٹوڈنٹس آنی کانفیڈنس ءَ چون بلڈ اپ کناں۔ شائستہ حاصل، ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن فیمیل کیچ۔ ایکسپو ءِ حوالہ ءَ، وومن ایکسپو ءِ حوالہ ءَ ما ہمے گوشگ لوٹیں، یک سک شریں پلیٹ فارم ہے کہ ہمارا وومن ءَ ضلع کیچ ءِ گنا دیگ بوتا۔ ما وومن ڈیولپمنٹ ءِ پوریں ٹیم، سیکرٹری، پارلیمانی سیکرٹری، درسیں پوریں ٹیم ءِ شکریہ ادا کناں کہ آہاں ضلع کیچ سلیکٹ کتا پہ وومن ایکسپو اسٹالز ءِ واسطہ، اور ما ہمے امید ءَ داراں کہ اے وومن ایکسپو اسٹالز ہر سال سبی میلہ ءِ وڑا مئے ضلع کیچ ءَ بھی منعقد کنگ بی انشاءاللہ۔ اور ایشی ءَ چہ ہمیش ایں کہ مئے فیمیلز آنی ہر اسکلز ہی ہستیں، ہر ہنر ہی ہستیں، ہر صلاحیت ہستیں، آ دیما پیداکیں، ایکسپوژر ملگائیں، مئے یک گیدرنگ بوگائیں، سک شریں۔ اچھا، منارا ایکسپو سک شر لگگائیں کہ ایکسپو ہر یک پیداکیں وتی بزنس ءَ دیما آرگائیں و آیاں ایشی ءَ چہ سک باز بینیفٹ رسگائیں۔ او اے ٹائم ٹو ٹائم بیتیں گڑا جنین ہم زیادہ انٹرسٹ زورنت، ادا کاینت وتی بزنس ءَ دیما براں۔ ہستیں ہی وومینانی روچے، ہستیں ہی وومینانی روچے یک خاصیں روچے جو وومینانی، اور مرچی ادا اسٹال جتگاں درساں، ہر کس وتی اسٹال جتگاں، ورگ چیز بہا بیہگا انت۔ ہستیں وومینانا بزاں چنچو عزت ہستیں مئے معاشرہ ءِ توکا، آئی ریسپیکٹ کننت، مطلب باز آئی عزت دیگا انت۔ ما مرچی ادا اسٹال جتا، مئے اسٹال ءِ نام ایں مہرا فوڈ پوائنٹ، جو کہ ماشاءاللہ سبی سک شر شتا، سک باز مارا مطلب مردم چیزے دا اتکا، بازینی اتکا، باز انجوائے کتا ما اے روچا۔ اور مطلب بازیں اسٹال چیز لگتا، شری شری ورگ چیز مطلب بوگا ایں۔ ادا مئے بھی اسٹال ہم سک شر مطلب سبی روگا ایں، ورگ چیز بہا بوگا ایں ہمیں۔ تو مارے بگوش کہ یعنی اے کہ شمے سبگینے چچمی منزل شما باک کنگا؟ اے ہستی سر، مئے چارمی منزل ایں ماشاءاللہ روگا ایں۔ اے ہستی کہ ما کراچی چہ کوک لوٹائینتا تربتا، اور ہستی کہ مئے افغانی پلاؤ سبینے چلتا، انو بریانی چلگا ایں۔ مئے کوک ہستی ما کراچی چہ لوٹائینتگا، ادے نینتی، اور مئے بریانی سک زبردست چلگا۔ سبینی مئے بریانی نی تعریف بوگا ایں۔ پدا ہستیں کہ ما ادا چلیم، ما ہستیں کہ چلیم ادا مفتا دیگا، ہمے واسطہ سجی وومین ادا کاہاں۔ تو زانے کہ ادا چلیم بیت، سجی فیمیل ادا کاہاں انتی، چلیم ما مفتا کشاں اور بریانی وراں، سک انجوائے کنگا انتی ادا۔ اور مطلب ما ای چیزا سک خوش آں کہ گورنمنٹ مارا یک روچے داتا، یک فیمیل آنا داتا اور یک ریسپیکٹ داتا، ما ای چیزا مطلب سک باز خوش آں اور سجی وومین سک انجوائے کنگا آں۔ منی نام خدیجہ رفیق ایں، من چہ یونیورسٹی نیمگا چہ اتکگاں۔ مارا بیف ءِ نیمگا چہ آرڈر اتکا کہ ما ادا بیائیں یک اسٹورے بجناں۔ مارا ادا مردماں را اویئرنس دیگی ایں کہ یک بیف یک اسکالرشپ بلوچستان اسٹوڈنٹاں درساں رسیت کنت۔ منی اسٹال استے، دوچ فیشن ود اے ایس کلیکشن ءِ نام ءِ سر ءَ۔ 5-6 سالے ما وتی اے ایس کلیکشن ءَ دوچ فیشن ءِ سرا کار کنگ ءَ۔ ڈیرہ بگٹی ءَ استے، ما مردماں جو باز بزگے جو مردماں آوانی کرا مطلب ہچ بھی چو نیستے، گھریلی آمدنی وغیرہ، ما اے کام ءَ درو آوانا دے۔ دگہ کراچی ءَ ما لون ءِ گدا کار کنیں، مطلب بلوچی لون ءِ تھری پیس درو ماشاءاللہ مئے وتی آن لائن کارے۔ نوں انشاءاللہ ما دیما ارادہ کرتا وتی شاپ بھی پچ کنگا۔ ایکسپو دومی روچے اور دومی روچا ہم مئے اسٹال لگو کہ اے ایکسپو وومین ایکسپو بوگا۔ اوور آل اگر ما اے ایکسپو بچاریں گڑا مئے اے سجی مکران بیلٹ زالبولانی واسطہ اے یک مزنیں پلیٹ فارم بوتا کہ آ یک بنداتی مطلب یک حوصلہ افزائی رستا کہ دیمترا ہم وتی اگر بزنسے بھی چیزے، کارے بھی، آئی ازمے بھی، ہنرے بھی، دیمترا وت کنٹینیو کت کنتے۔ لیلا، ترا چون لگگا مرچی؟ ہاں؟ چی وش لگگا؟ تو کجے گے؟ کوکے، مند کوکے گے؟ ای بلا، ای گران نہیں تی سرا؟ ہاں؟ خاص کر ما اے واسطہ آتکگاں کہ 14 ءِ تہ یک ایکسپو لگتا، وومن ایکسپو، ایشی توکا زالبولانی اور جنینانی اشانی واسطہ یک شریں سوچی اور فکرے داری آہاں واسطہ اور مئے جندا نسوانانی تعلیم واسطہ۔ تو ہمے بسمجھ کہ ما 40 سال کاراں ایں ڈسٹرکٹ توکا، بلوچستان توکا، خاص کر خواتین اور ہنی ماشاءاللہ ما 40 سال بعد گندے کہ مرچیگیں منظر ما کیچا آتکگاں۔ ما اے ایکسپو ءَ چارگاں، ایشی توکا ماشاءاللہ ہما چوک وتی کارکردگی ءَ مارا پیش دارگا آیاں کہ یک کسانیں مثالے من ترا دیاں، ما ادا اسٹال یا اتکگاں، نی ادا گدانیگے یا پچانیگے۔ آ دوچ کہ ما 40 سال پیسر دیتگاں اور آ دوچاں، آ ڈیزائناں، آ بندیکانی کلراں ہنیگیں وقتا ما گندیں 40 سال بعد ایشی توکا مزنیں تبدیلی آتکگ۔ ادا ما وتی پینٹنگ آورتگ، ادا آنی نمائش بوگا ایں۔ او بہا ہوں بوگا، مردم زورگا ہاں۔ اولا مردمان تو کئی سرپدی نہ بوتا آرٹ ءِ پینٹنگ ءِ، بلے مرچاں الحمدللہ شریں سرپدی است مردمانی توکا، مردم آرٹ ءَ سرپد بوگا ہاں۔ یہ ایکسپو اسپیس دیتا ہے خواتین کو، چونکہ بہت خواتین گھر میں ہوتی ہیں، ان کو بازار میں زیادہ اسپیس نہیں ہوتا۔ ایسے ایگزیبیشن اگر ہوتے ہیں تو ہمیں اسپیس ملتا ہے کہ ہم آئیں، اپنے بزنسز یہاں پیش کریں یا مطلب اپنی چیزیں دکھائیں دنیا کو۔ تو ہمارے لیے بیسیکلی ایک اسپیس ہے کہ ہم لوگ آ کر گیدر کریں اور اپنی چیزیں دکھائیں، کیونکہ بازار میں اتنا ہمارے پاس یا تو شاید فنڈنگ نہ ہو کہ ہم لوگ دکان لیں، یا تو مطلب اسپیس نہیں ہے بازار میں۔ یہاں پر ہم کو ایک اسپیس ملتی ہے جہاں پہ پرائیویٹ بھی ہے، ساری عورتیں ہیں، مرد، لائک، مین نہیں ہے یہاں پر، تو ہمارے لیے زیادہ آسان ہوتا ہے یہاں پر۔ من اسم فاطمہ، منی تعلق شہ پنجگور ءَ۔ منا ادا ایکسپو ءَ میڈم ءَ انوائٹ کتا، تو ما وتی اسٹال ءَ جا۔ ادے ایکسپو ءِ مطلب سک زبردست ایں۔ ادے مردم ءِ رش وش آیگ ءَ، چارگ ءَ، شوق دارگ ءَ۔ تو ایکسپو ءِ مطلب ایشاں ای کہ بنائینتا و چلگ ءَ ایں۔ تو مطلب سک زبردست بوتگ ادا۔ و میوزک بوگ ءَ ایں، باقی فوڈ است ادا۔ تو پینٹنگ ءِ مئے اسٹال ءَ و باقی بھی پینٹنگز است ادا۔ تو شر لگگ ءَ ایں، سک وش لگگ ءَ ایں۔ ایکسپو سک وش مارا لگگ ءَ ایں، ما مجبین شیران ءِ باز منتوار ایں کہ آئی ءَ اے وڑی ایکسپو یعنی کنڈکٹ کتا کہ بازیں چو ما اگاں بچاراں بلوچ سوسائٹی ما سک بیکورڈ ایں۔ اور اسپیشلی وومن آئین رائٹس دیگ نہ بوگ آیاں، ہمے وجہ چہ اے وڑی مطلب مجمی شیران ءِ باز منتواراں کہ اے وڑی پروگرام کنڈکٹ کن تاکہ ما ہمے کہ بیکورڈیں جنین آ کہ دیما برواں۔ مارا اے ایکسپو سک شر لگگا ایں اور اے تربت ءِ توکا اولی چکرے کہ وومن ایکسپو بیگا ایں اور ما ایشی توکا سک باز انجوائے کنگا ایں۔ ایشی توکا پینٹنگ شو، کوئز شو وغیرہ درست چیز بیتا۔ ادا جنین وتی ٹیلنٹ پیش داشتگاں اور ما باز باز منت واریں ہما مردمے کہ آئی ءَ اے ایکسپو ارینج کتا۔ اور گلزار جان، تو منا بگوش کہ تو ادا چی کنگا ئے؟ ہر جگہ نیکیں کاری بھی ما ہمودا باں۔ ہر جگہ بدیں کاری بھی ما ہمودا ہوں باں، بدینا شر کنگے کوشش کناں، نیکیں کاری بھی ہر ما موٹیویٹ کنیں۔ کمو ای نیکیں کارا کمو ڈیفائن بکن۔ نیکیں کار اشی کہ چونکہ تو سرپدے تو بھی سول سوسائٹی ءِ بہرے گوں، سول سوسائٹی ہر ٹیم با جینڈر ایکوالٹی، وومن امپاورمنٹ ءِ حوالہ کار کتا۔ چونکہ ادا مئے سنگتانی فیصلہ ہے کہ جینڈر ایکوالٹی ءِ چکا کار بوگا ایں، مارا مئے جنکو موٹیویٹ کنگی ایں، مئے گوہار مارا موٹیویٹ کنگی ایں، بزنس ءِ فیلڈ ءَ وتی جند ءِ استیں ہما صلاحیتانی پیش دارگ ءِ حوالہ ءَ، گڑا ما اے گونڈوانا موٹیویٹ کتا کہ آ بہر بزوراں اور استیں وتی صلاحیتاں پیش بداراں۔ یکے تو آنی کانفیڈنس لیول برز بیتیں۔ کانفیڈنس لیول برز بیتیں، نصابی سرگرمیاں چہ علاوہ معاشرتی سرگرمیانی ہوں بہر بلے بنگوں تاکہ چیزے بسکاں و چیزے بگنداں۔ اے ادا مئے یک آرگنائزیشنے SFA، مطلب اسکول فار آل ویلفیئر آرگنائزیشنے، یک نان پروفٹ آرگنائزیشنے۔ اے اسکولنگ کنتیں ہما گونڈوانا کہ آ وانت کت نہ کناں اسکول ءَ، بلے آ لوٹاں کہ آ بواننتیں، آیاں گنجائش نیستیں۔ گڑا ما ادا وتی اسٹال جتا بکانی، ما اے بکانی ہمے چین پیسہ سک کم کتگاں اشانی، تاکہ ما اے پیسہانی، تاکہ بک زیادہ تر برونتیں، زیادہ تر بہا ببنتیں اور ما گونڈوانی مدد تا بکنیں۔ جی، من سلمہ مراد اور مئے تعلق ہستیں گورنمنٹ گرلز مڈل اسکول شاہ آباد ءَ چہ ایں۔ مئے اسٹال کہ ہستیں، آ یک کلچرل اسٹالے، یعنی بلوچی دود ءُ ربیدگ۔ ما زیادہ تر کوشش ہمے بوتا کہ ما زیادہ سے زیادہ بلوچی ہما کہ کلچر ایں، مئے دود ءُ ربیدگاں، ہما ہم مختلف تہرانی توکا مردمانا پیش بداراں۔ انچو کہ شما گندگا ئے مئے اسٹال ءِ سرا، ادا شما گندگا بریسلٹاں، یعنی ہمے دستا کہ دستی بندوکاں، اے رومالاں، جیولریاں بلوچی، اے بلوچی گٹیاں، اولی رندے کہ ما مطلب سہت ءُ زیور کہ ہستے آ دوچ ءِ توکا پیش دارگا آں۔ اے دستیاں، انچو کہ شما گندگا، اے اولی رندے کہ اے وڑی چیزے پیش کنگ بوگا ایں۔ ما گیشتر کوشش کتا ہمے کہ مئے خاص کر مئے کیچ ءِ یا مئے مکران ءِ جنین زالبولانی کہ ہنر ہستیں، آئی ءَ ما مختلف تہرانی توکا مردمانا پیش بداراں تاکہ ادا ڈنا چہ آؤکیں ہرچی کہ مردم ہستاں گیشا چہ گیش اٹریکٹ بہ باں، مئے کلچر ءَ چہ گیشا چہ گیش لگاؤ آہانا بہ بی اور گیشتر گیش پجا بیارنتے۔ داراں اور اے اسٹال ءِ توکا درست بلوچی چیزاں، مطلب بلوچی گود، بلوچی چمپل، بلوچی چادر، جیسے کہ من سک مشہور ایں، ہمے وڑیں چیزاں ادا بہا کنگا، ادا دست سرا ہینڈی کرافٹ بنائیتا اور ادا بلوچی تاسین بنائیتا، ہمے چیزانی بہا کنگا۔ منی خیالا انو فیمس چیز بلوچی گود ایں۔ سو اے گودانی سک باز قیمت، ما لتیں ڈریسانی ہستے کہ 43، لتینانی گیشتری انگت، لتیں کمتری بھی ہستے، لتیں مشین سر بنائیتا، لتیں دست سر بنائیتا، دست سر مطلب آیانی ریٹ سک باز بی۔ اوکے، آ کہ انچو مشین سر بنائیتا، مطلب بلوچی ڈریس ڈیزائن داتگا، آیانی مطلب کم ایں۔ جی، منی نام شمسل خالق ایں، من KCS school ءِ سینئر ٹیچرے اوں اور مئے اسٹال ہمے بابت ءَ لگتا کہ ما وتی اسکول ءَ پروموٹ کنگا ہاں۔ مئے اسکول اوورسیز آئیں اور مئے اسکول چہ پلے گروپ ءَ چہ بگر کلاس تھرڈ تک وانگ ہستیں اور انو مرچیگیں و بانداتیگیں روچ تک مئے ایڈمیشن ہم فری ایں اور مئے سکیں ہیلدی انوائرمنٹ ایں۔ دگہ ما بازیں ڈے ہم سیلیبریٹ کناں، جیسے کہ فلاور ڈے، کلینینس ڈے، کلرس ڈے اور باقی چاکلیٹ ڈے ہستا۔ اے ڈیز ہم ما ہر وہدا سیلیبریٹ کنگا ہاں۔ منی تعلق چہ تربت ءَ ایں، تربت ءَ جسک علاقہ ایں۔ تربت آن لائن اسٹور لائک دراز ٹائپ یک اسٹور ہے، ایچ اینڈ ایوری تھنگ ادا اویلیبل ایں۔ کاسمیٹک، جیولریز جو مین پروڈکٹ ہیں، ایشی چہ علاوہ باقی کچن سامان کا روزمرہ جو یوز توکا روزمرہ جو بھی چیز ہستے، آ چیز مئے کرا اویلیبل ہیں۔ ایشی چہ علاوہ میکینک سامان، ایچ اینڈ ایوری تھنگ لائک دراز ترا اچھی ملی، مئے کرا آلموسٹ ترا آ چیز ملنا۔ ایکسپو ءَ ادا ما اتکگاں، مارا سک باز وشی بوگا ایں، مارا سک مطلب ہر وزٹر اتکگاں ہمے تعریف ای بھی کتا، او مئے ادا ای چین جتا کہ مئے ہرچ انوائرمنٹ ءَ ما بزاں بیسیکلی ما انوائرمنٹ ءِ اسٹوڈنٹ اوں، گڑا ما ادا ہرچ اویئرنس کہ بیتیں انوائرمنٹ ءِ پرابلمانی بارہ ما ادا اویئرنس دیگا۔ اسپ ءِ نام ءِ سرا ایں پروجیکٹ کہ آئی توکا ما لائیو اسٹاک اور ایگریکلچر میں مین فوکس آں اور ایشی توکا لائیو اسٹاک اور ایگریکلچر ریلیٹڈ کہ فارمرز ہستاں، یعنی کہ ہما مردم کہ نائے سرا کاروبارا ہاں اور پولٹری سرا یا پھر آ گوٹ فارمنگ کنگا ہاں، شیپس آنی کاروبار کنگا ہاں، یا تو اگر پنجگور ءِ توکا بھی ما اے پروجیکٹ چلائینگا۔ چی اتکگیں گورنمنٹ گرلز ہائی اسکول کوپشت مند ءَ چی، و مئے اسٹال ءِ مقصد مئے بلوچی ثقافتیں، جو مئے وقتیگیں چیز شما گندگا ئے ما جتگاں، اور ما پیسرا چی معلوم نہ بیت کہ چونے چی چیاں یا کہ مئے وقتیگیں مردماں چطور استعمال کتگاں، بلے مرچی ما ادا اتکگیں، مئے ٹیچراں مئے باز مطلب کہ مئے مارا گوشتگی گوں کہ مطلب مئے وقتیگیں مردماں اے چیز چطور استعمال کتگاں، اور ما مطلب پیسر نزانتا کہ مطلب مئے چطور استعمال کتگاں، بلے مرچی ما زانیں انچو خوشی باز محسوس بیگی کہ مئے وقتیگیں مردمانی توکا، بلوچ قوم توکا ہچ کمالیں ٹیلنٹ ہستیں، جنین آدمانی توکا، جنین زالبولانی توکا کہ ایڑے مطلب کار کنا اور اے ڈولیں چیز بنائینا۔ نوں مئے مقصد ہمیش کہ ما اے فارمرز آنا آئیڈینٹیفائی بکناں اور پدا ایشانا کہ ہرچی گرانٹ ہستی مئے کرا، سے ڈفرنٹ قسم گرانٹ ہمے کرا۔ آ استیں مائیکرو، اسمال اور میڈیم اور لارج لیول کہ بزنس مین استاں، انٹرپرائزز استاں، آہانا ما سپورٹ دیاں مختلف قسمیں۔ آ کہ مئے انیشیل گرانٹ استیں، آ 5 لاکھ چی اسٹارٹ ایں اور ایشی چی بعد 25 لاکھ استیں اور پدا 3 کروڑ ایگی۔ یعنی آ مردم کہ مزنیں لارج انٹرپرائزز ایں گڑا آیانا ما 3 کروڑ والا گرانٹ واسطہ آئیڈینٹیفائی کناں۔ اے ایکسپو ءَ سداں چی برز جتا جتائیں اسٹال لگوک بوتگاں۔ ادے زالبولاں وشی پدر کت کہ میڈم مہجبین شیران ءَ مئے واستہ چوشیں ادا ایکسپو پروگرامی برجم داشتگ۔ آیانی ہمے گوشگ ات کہ ہر سال بایدی وڑی پروگرام بہ بیتیں۔ عکس کش بلال بار و امجد مرادی وریا، سرپرف شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔